السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في هذا الفيديو الجديد، فيديو ديال l'introduction aux sciences économiques ou introduction à l'économie. C'est la partie numéro 19, جزء رقم 19. Donc هاد l'explication pour le bachelor baccalauréus S1 économie et gestion جميع les filières ديالو, et aussi pour la licence fondamentale S1 et pour les étudiants qui écrivent les différents établissements publics ou les privés, les établissements supérieurs. Donc في la partie ديال اليوم غتكون ليبيزود الثاني بالنسبه لي زوبيراسيون ايكونوميك. ديجا شرحت لكم شنو هما لي زوبيراسيون ايكونوميك، شنو هما لي غران كاتيجوري ديالهم. اليوم ان شاء الله غنبداو باول اوبيراسيون ايكونوميك اللي داخله في لي زوبيراسيون سور لي بيان سيرفيس اللي هي لا برودكسيون. دونك غنشوفوا لا برودكسيون. دونك هضرنا على لي زوبيراسيون sur les biens services. قلنا les opérations sur les biens services هما les opérations اللي كيطبقوا على السلع والخدمات، les biens services. Donc elles traitent quoi? هاد les opérations traitent la création خلق et l'utilisation des biens et services. قلنا la création هو la production. Donc pour créer un bien et service, donc il faut le produire. D'accord? Donc غنبداو اول حاجه بالديفينيسيون. ديما les définitions elles sont très importantes. Donc c'est quoi la production? Donc la production باللغه العربيه الانتاج est une opération économique sur les biens et services. Donc est une opération économique sur les biens et services. يعني شنو كنتجو لي بيان اي سيرفيس، يعني راه ماشي الانتاج شي حاجه ملموسه، لي بيان حتى لي سيرفيس كيتنتجو. دونك لا برودكسيون est une opération économique sur les biens et services qui permet quoi? هاد l'opération ديال la permet quoi? permet la création الخلق la création de six biens et services. Donc هذا هو التعريف ديال لا برودكسيون. لا برودكسيون c'est une opération ولا في ولا كان لو تيرم في ولا اكت راه صحيحه، اكت ولا في ايكونوميك. donc c'est un acte ولا c'est un fait économique. donc c'est une opération économique اللي كدير على لي بيان سيرفيس. هاد لوبيراسيون permet de créer ces biens et services. d'accord? donc بالنسبه لا برودكسيون on distingue deux types. production كاين جوج. ملي كنهضروا على لا برودكسيون كاينه production marchande وكاينه production non marchande. d'accord؟ هذه اول تقسيم. production marchande. c'est quoi une production marchande? c'est-à-dire que les biens et services créés sont vendus en contrepartie d'un prix pour réaliser un profit pour le producteur. يعني هنا production marchande c'est-à-dire donc production marchande يعني كتعني اش؟ les biens et services. les biens donc les biens et services créés, les biens et services créés sont vendus en contrepartie, et en contrepartie d'un prix pour réaliser un profit au producteur المنتج. donc هذه هي لا برودكسيون مارشوند. لا برودكسيون مارشوند يعني داكشي اللي كنتجو، هاد لي بيان سيرفيس اللي كنتجو راه كنبيعوهم بالمقابل، يعني بالثمن مقابل. وشنو الهدف ديالنا؟ الهدف ديالنا هو ان نحققوا واحد الربح. داكوغ؟ برودكسيون نو مارشوند العكس. برودكسيون مارشوند c'est-à-dire que les biens et
services créés sont vendus gratuitement كيتباعوا فابور gratuitement ou quasi gratuit كنستعملوا واحد المصطلح اللي سميتو quasi gratuit ou quasi gratuit quasi gratuit يعني كيكون واحد البري اللي هو très faible يعني بري فيبل بري فيبل يعني واحد الثمن قليل يعني شي حاجه قليله son but de réaliser un profit son but de réaliser un profit. Donc هذا هو لا برودكسيون نو مارشوند يعني ان دوك لي بيان سيرفيس اللي كيكريهم هاد لو برودكتور كيكريوهم ماشي باش يحقق واحد الربح غير بوغ لا ساتيسفاكسيون دي بوزوان داكوغ و الا كتا يعني كيبيعهم فابور ولا كيبيعهم كازي غراتوي يعني بواحد الثمن اللي هو قليل داكوغ هاد لا برودكسيون نو مارشوند كيديروها لي زادمينستراسيون بوبليك وكيديروها لي بي اس بي ال كيف نسميو لي زاجون ايكونوميك دونك اوسي بالنسبه للبرودكسيون كاين تقسيم اخر ديال لا برودكسيون au niveau des biens et services donc راه كاينه production des biens d'accord وكاينه production des services donc production des biens les biens يعني شي حاجه اللي هي matériel ولي سيرفيس شي حاجه اللي هي immatériel لي بيان بحال اش لي برودوي هنا كنهضروا على لي بيان كنهضروا على الفابريكاسيون هنايا لي سيرفيس يعني هنا لي سيرفيس بحال سونتي ايديكاسيون اكسيتيرا يعني الدوله سونتي ليديكاسيون اللي كدير الدوله راه كتسمى انتاج حتى لي بيان شي حاجه ماتيريال داكوغ دابا نحاول نركزوا مزيان على لا برودكسيون دي بيان هادي نشوفوا le processus de production, les étapes, donc les étapes de la production. Je fais les étapes de la production. Donc, d'un bien. Donc, le processus de production. نشوفوا لي زيتاب اللي كيدوز منهم الانتاج ديال بيان ولا برودكسيون دونك شنو كيخصنا بور برودوير ان بيان كنحتاجو ما يسمى بلي زونطرون لي زونطرون دونك كناخدو اونطرون هاد لي زونطرون شنو هما travail équipement et consommation intermédiaire. Consommation intermédiaire, elle a déjà taillé à consommation intermédiaire, يعني الماتير بروميير المواد الأولية. Donc كنحتاجو travail et capital. تنحتاجو travail et capital. المهم هاد الكابيتال راه كنعنيو كابيتال ليكيبمون. المهم هادو بجوج كيتسموا فاكتور دو برودكسيون. غنشرحها لكم. هادو كيتسموا فاكتور دو برودكسيون. دونك لي زونطرون ولا كيتسموا اوت اي انبوت. هاد جوج كيتسموا اوسي انبوت. des inputs pour l'anglais input donc هادو كلهم كيتسموا des entrants donc كتجي البرودكسيون نديرو الانتاج يعني pour produire un bien un service ضروري خاصنا من لي فاكتور دو برودكسيون ضروري خاصنا من لا كونسوماسيون انترميديير دونك كنديرو البرودكسيون شنو كيخرج لنا يسمى بليكسترون ولا كيتسمى output اللي هما bien produit donc un bien donc هذا هو le processus
de production. Donc le processus de production qui شفنا كاين les entrants وكاين les extrants. المهم حنا غنشوفوا غير هادو، نشوفوا اول حاجه les facteurs de production. Donc pour produire ضروري من les facteurs de production. Les facteurs de production. Les facteurs de production. Donc les facteurs de production voilà qui تسموا input. يعني ce sont des éléments entrés dans le processus de production. Donc شنو كنلقاو فيها؟ كنلقاو facteur travail. facteur travail هما les personnels يعني personnel العمال personnel salarié ouvrier المهم نفس المصطلح نفس المعنى ouvrier يعني اليد العاملة facteur travail يعني العمال. aussi parmi les facteurs de production كنلقاو facteur capital. facteur capital هما les équipements تجهيزات les équipements les machines les véhicules العربات les véhicules les usines المهم اكسيتيرا هادو كلهم كيتسموا فاكتور كابيتال. اي اونفا عندنا واحد الفاكتور اللي ممكن انه يكون اللي هو فاكتور ناتوريل اللي هو لا تيغ. هذا الا كانت مثلا هاد الشركه اون اونتربريز اغريكول يعني كدير الفلاحه دونك هي لا تيغ الارض لا تيغ داكوغ. Donc, هادو هما les facteurs de production. Donc, pour produire, ضروري من les facteurs de production. D'accord? هما الأنواع ديال les facteurs de production اللي كاينين. من بعد كاين لا output ولا أو les extrants كيتسموا les extrants. هما اش؟ هما سي la quantité produite résultant de l'utilisation des entrants ديال les entrants. donc les entrants اللي شفنا اللي قلنا هما لي فاكتور داكشي الاستعمال ديالهم هو اللي كيعطينا واحد الاوتبوت ولا لي زيكسترون. دونك هنايا كاين واحد لا فورميل كتسمى فونكسيون دو برودكسيون اللي كتقول لك بان فونكسيون دو برودكسيون كي كتساوي اف لي ال ك. ال هو فاكتور طرافاي و ك فاكتور كابيتال وهنا اوت هادي كتسمى اوتبوت وهادو كيتسموا input. donc pour produire il faut des facteurs de production. d'accord donc المهم هادشي اللي عندنا في لا برودكسيون هادشي اللي فيها ليسونسيال هو لي نوسيون دو باز تاخذوهم. d'accord donc حاولنا نديروهم اليوم. بالنسبه لا ميزور لي ميزور تنشرح لكم لا بارتي تيوريك يعني كل حاجه شنو كتعني. ابري ندخلوا واحد الحاجه سميتها لا ميزور دو لاكتيفيتي ايكونوميك. في لا ميزور دو لاكتيفيتي ايكونوميك غنخدموا لي كا براتيك يعني كيفاش كنحسبوا لا برودكسيون كيفاش كنحسبوا لا كونسوماسيون انتيرميديير كيفاش كتحسبوا لو بي اي بي كيفاش كنحسبوا لي بي ان بي كيفاش كنحسبوا لي ديفيرونس اغريغا دو لا كونطابيليتي ناسيونال. دونك جيسبر انكم استفدتوا.